السلام علیکم بلوچستان میڈیا نا سنگت آک، اینو نن ولدا اسہ وار ڈسٹرکٹ مستونگ اٹ موجود ان اور خاص طور پر شیرناپ نا ہرا علاقہ ءِ، دا کہ روڈ مستونگ آن قلات آ ولدا ٹچ کیک تو انتہائی خستہ حال ءِ اور انشاءاللہ نن نمے نشان ہم ایتون the road ءِ۔ تو مون مستی نن نا روڈ ئنا حوالہ ٹی بسن ریکارڈنگ کرین تو علاقہ نا مخلوق ہمیشہ شکایت کریکہ کہ بھئی نم کرے بلوچستان میڈیا ٹی کہ انتئے دانا مسئلہ آتے ہتپیرے۔ تو اینو نن بسنن داڑے، گڑاس خواجہ نن تو موجود ان، نن کوشش کینہ کرے اوتو حال احوال کینک۔ مولوی صاحب، کنے دا پا کہ کل آن مست تعارف ءِ تینا کرک اور ہرا پارٹی تو نا تعلق ءِ، ووٹ ہرا پارٹی تسنس اور بدحالی نا تینا پاوہ۔ کنا پن غلام مصطفیٰ ءِ، جمعیت علماء اسلام شیرناب یونٹ نا سابق جنرل سیکرٹری it. جمعیت تون کنا تعلق ءِ۔ تو الحمدللہ ہنداڑے نن رہینگنہ تو ننا the road ئنا پورا 8، 10 سال نا ننا حالت ہندادے کہ ننا روڈ پنانے، ننا روڈ it ہچو جان ئس افک۔ ہرا وخت نن مریض اس دینہ، داکان 3، 4 گھنٹہ ٹائم خلیک، روڈ ننا پنانے ہر جاگہ غا۔ داکان مستی قلات نا کنڈ آ دا ایلو پول آک توسنو، او بھاز نن کرے تکلیف آتے ٹی ان۔ او نن تینا دا نمائندہ غاتا ہم پانہ، خصوصاً ننا جمعیت علماء اسلام نا سربراہ کہ مرکزی ایم این اے محمود شاہ غان خواست ءِ کہ نن داڑکن مست ہم رپورٹ تسنن، راہی کرینن، او داسہ ہم اوفتے پانہ کہ ننا دا خدارا دا کرے روڈ ئنا ننا خیال ءِ کبو، دا عوام نا خیال ءِ کبو۔ ہرا وخت نما وونٹ ئنا ضرورت بریک تو ننے آ بریرے، ہر قسم ئنا ننا تعاون ہلیرے، دا وخت ننا خیال ءِ کپیرے۔ ہندن تینا مستونگ نا نواب صاحب آن ننا درخواست ءِ کہ او ہم ذرا اس تینا توجہ ءِ کے کہ دا وخت ننا کرے ایم پی اے، ہندن ایلو ہرا تعلق آکو کہ ننا شیرناب تو تعلق ءِ، ننے آن وونٹ ہلیرہ یا دا بلدیاتی انتخابات ٹی داسہ ننے آن بننگ ہننگ تا شروع ءِ۔ تو دا بننگ ہننگ مقصد ننا عوام نا سہولت ءِ۔ ننے سہولت ملتو گڑا ننا نما تعلق، ننا نما ایم این اے، ننا نما ایم پی نا انت مطلب ءِ؟ تو ننا خواست دادے کہ ننا the road ءِ۔ اچھا، وخت داکان نم مستونگ آ کرے، اخہ گھنٹہ لگک نمے؟ دا وخت ٹی 2 گھنٹہ لگک۔ کسر اسل بے انتہا خراب ءِ۔ تینٹ خنیرے تہ بسنورے کہ ٹکر ٹکرے، پول آک تہ دڑنگانو، ہچو کسر اس افیٹ تہ، ہمے ہچ ئنا کسر کائک تو گاڈی نا کسر اف۔ منت وار، یقیناً سنگت آک نن نمے نشان ہم ایتنہ اور نن تینٹ ہم علاقہ تو تعلق ننا کان برینہ تو انتہائی بدحالی نا شکار مخلوق۔ تو ننا است خواہس کہ نن تینا مخلوق نا کرے توار ءِ سر کین، دنکہ ایم پی اے مس، ایم این اے مس یا سینیٹر آک مسر، دا اسہ وار افک، کئی وار ءِ کہ مخلوق بریک داکا ووٹ ہلیک، لیکن ہندن کائک۔ تو دا علاقہ والاک بایدے کرے متفق مریر اور اسہ فیصلہ اس کیر کہ ہرا مخلوق اوتے کہ کاریم کپک، چاہے اسکول نا حوالہ ٹی مرے، ایجوکیشن نا، یا کہ اسپتال آتا حوالہ ٹی، یا دیر نا حوالہ ٹی، یا روڈ نا حوالہ ٹی۔ دا ٹائما کرے نن تو خواجہ سلوک ءِ، نن اوڑان ہرفنہ۔ خواجہ، دا پابو کہ the road خراب ءِ تو وخت اس مریض اس مریک، اخس مشکل اس مریک؟ یارا بھلو مشکل اس مریک، the road ہندن خراب ءِ کہ اسل داٹی ننا مریض تو بدتر مریض ءِ تو بدتر کائک، اسل the road ننا دو آن درفیدارے۔ 2 گھنٹہ خلیک کہ ایڑے کانہ، ہنداخس ڈاکٹر ماکٹر مریک تو بدتر تباہی ءِ دانا۔ دا مطلب 2 گھنٹہ ننا ایلو ہموڑ اسکا ولدا برینہ، نن ہندا ایم پی آتا پانہ کہ ہرا اسٹ ارے، مطلب دا ننا وونٹ آتے ہلیرہ۔ تو ولدا ٹائم نن نم ووٹ ایترے تہ انتئے نم نن مطالبہ اوتما تخپیرے؟ پانہ، مطالبہ پانہ، ننے پارہ سائیں ببو ببو بس، ولدا اوکا پد وونٹ آتے ایلو کرے ہچ اف۔ سال لیکن نن ہندن در پہ در ان دا کل آن ہندن داسہ ہم بننگ اٹو، ہندن پائے وونٹ آکو دادے ایدے بس ننے ہندن ریفرہ کارہ بس، اللہ اللہ خیر سر۔ یقیناً سنگت آک دنکہ ہرا سنگت تو نن ہیت کینہ تو ہندن سنگت آتا کرے دا مشکلات آک اریر، سنگت آک ہیت ہم کننگو تو نن کوشش کینہ کہ اگہ پین سنگت اس دا حوالہ ٹی ہیت کے اور نن کرے کسر اٹ مخلوق تو حال احوال کرینن تو مون مستی انشاءاللہ کرے the road ئنا ہرا مسئلہ ءِ اگہ حل متو تو مزید نن دادے انشاءاللہ نمے اسکان سر کرون۔